علیکم، تساں ݙیہدے پئے وے YouTube channel H S entertainment. دوستو، اڄ اساں ٻہوں وی خوش ہیں، پرجوش ہیں۔ ایندی ہک ریزن ہے پئی۔ دوست ساݙا ہک آندا پئے بکھر توں، اوکوں وینے ہیں کوٹ سلطان وچ، اوکوں چاہنے ہیں، اوندی خاطر تواضع کرینے ہیں۔ ٻہوں ہی سک نال آندا پئے، بکھر توں آندا پئے۔ اساں اوکوں ملدے ہیں تے مزید اساں سفر جوائن کرینے ہیں تے اوکوں ݙکھلینے ہیں۔ اچھا، ہݨ اساں اتھاں آئے ٻیٹھے ہیں، بوتل پیندے پئے ہیں۔ سامݨے والا ہے اے بندہ، اے بندہ۔ ول گھر دے اندر ہے۔ ہاں، اپݨے دوست کوں گھن آئے ہیں۔ اے سارے ٻئے دوست ٻیٹھے، ملک اعجاز ایندے کن گھن آئے ہیں۔ اے ساݙی سیوا کریندا پئے، ݙٹھے وے۔ ہک بوتل آئی پئی ہے 2.25 لیٹر والی۔ امب شمب، پروٹوکول پورا مطمئن کیتی پئے، دل خوش کر ݙتے ساکوں اتھاں آوݨ نال۔ اے ݙیکھ سڳدے وے، اے ایندی دکان دا سین ہے۔ اے سئیں سارا موٹر سائیکل کھڑے وے، جیندے اتے اساں آئے ہیں۔ اے ݙیہدے پئے وے، اساں پرجوش ہیں، خوش ہیں کہ ہر کہیں کوں اے دلی خوشی تھیندی ہے، کہیں دے مہمان آون تے انہیں دے ولا ملݨ، ریسپیکٹ ݙیوݨ۔ خاص طور اے مہمان ساݙا بکھر توں آیا ودے۔ اے یار سلے دے کجھ لوک نہیں ڄاݨدے، یار سلے توں آیا ودے، بکھر دا علاقہ ہے او۔ تے اتھاں ہݨ اساں ٻیٹھے ہیں تے ماحول انجوائے کرینے ہیں۔ اگر ایہو جیہاں تہاکوں ساݙیاں ویڈیو اچھا لڳدیاں پیاں ہوون تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اتھوں وی مزید اچھا اساں ویڈیو گھن کے آسوں۔ آ جو گن، میں تاں کوئی آکھیا نہیں، بھلا تیں کہ آ ڳئے۔ اچھا، اساں ہݨ بوتل پیندے پئے ہیں۔ اے ݙیکھ سڳدے وے، اے بوتل ہے۔ ٻہوں پیارا موسم ہے، ایݙو پکھا لڳا کھڑے۔ روڈ ݙیہدے پئے وے، روڈ تے کافی ٻہوں زیادہ دھوپ ہے، گرمی ہے، لیکن ساکوں بھائی پکھے تے ٻلہائے، ٻہوں عزت ݙتی سی، پروٹوکول ݙتے سی، ایندے ٻہوں شکر گزار ہیں اساں۔